الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. الصلاة والسلام على المعلم البشرية الذي دعا إلى العلم والنور صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. ودقائق ያው ትልልቅ እንግዶች አሉ። የሁሉንም መንሲብና ስም መጥራት ሊከብደኝ ይችላል። አንዳንዶችን ከዚህ በፊት ቀድሜ ስለማላውቃቸው ማለት ነው። መካከላችን የቦሌ ክፍለ ከተማ እስልምና ጉዳዮች ምክር ቤት ምክትል ሰብሳቢ ኡስታዝ መሐመድ ረቢዕ ይኖራሉ። እንዲሁም ደግሞ ከኦሮሚያ መጅሊስ ከምክትል ፕሬዝዳንት ጀምሮ ሌሎች አመራሮች ይገኛሉ። ሁላችሁንም እንኳን ደህና መጣችሁ እላለሁ። እንዲሁም የዚህ ሐፍላ የዚህ ፕሮግራም ዋና ሁላችንም እንድንሰባሰብ ምክንያት የሆነውን ፈድለት ሼክ ሙሐመድ ጀማል ዩሱፍ ይህንን ታላቅ የሆነ የዒልም ስብስብን ስለመሰረቱ እዚህ ደረጃ ላይ ስላደረሱ አላህ ስብሓነሁ ወተዓላ እየተባረኩ አላህ ያደርጋቸው። በእድሜያቸውም በስራቸውም በረከትን አላህ ያሳድር። እንዲሁም ከሳቸው የፈሩ ፍሬዎችንም የእሳቸውን ፈለግ ተከትለው ይህን ዒልም ወርሰው ለሌሎች የሚያወርሱ አላህ ያደርጋቸው። ይህ ትልቅ ፍሬ ለነሱ ሑጃ እንዲሆንላቸው አላህን ስብሓነሁ ወተዓላ ማጸናለን። ይህ ትልቅ የሆነ ስራ ነው። ይህ ስራ ደግሞ ሊቀጥል ዘንድ የሁላችንም አስተዋጽኦ ያስፈልጋል። ሁላችንም ከጎናቸው ነን። አላህ ስብሓነሁ ወተዓላ ያግዛቸው፣ አላህ ያግዘን። السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر ما شاء الله. خيس موتان بغنغان نفتن جاني إرغا نفتبر سطوران شيني غمانومان كيلومتر ديرا ديما خندوفان رئيس التربية والدعوة التربية والتعليم شيخ علي موسى ابن القيم زبناتي جملة اسمي قدر بني أبا كيسا فلتي خيسا لالتي تيسا فكاتو خيسا فرطا شيخ علي موسى يچم برسيسا مجلسا أكسوما داعينا خرا ميدياتيني سيرو هنداو اگر تيني بيتني درونا برغان. الله أكبر. أسمانو يدون بداسني أجايبا خطاكاي سيدن دقيني تجراس بداس أسيرو خانيو دقيسن درسان تيتم غلطي فورول تو شكا بيخونتي akka hundi galteen fuudhe ammoo dhaamsa isa maarsiisee godha. Warri fuudhee jaartii manaa qabu ammoo galeeti ati jaartii akkamii jechuu teessan. Garuu wanni badhaasa jiru san haddaati takkaan dhageessisi waan akkana guyyaa agartan qofa yeroo dhageessan qofa waan addaa isinitti gabba'u ta'a. Sagantaan hanga xumuraatti walumaan turreet yeroon salaatas ni jirti waan ta'eef hin jajjajirin agaa'oo akkam jettan hayyee. الحمد لله رب العالمين الصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. هوغنتون خينيا في شيكان كينيا حواسني بغنا غان نفتن قبيتنا غاري وان خيري أسي قبي سوداف خاتمتوني في شيخا في وري شيخا خينيا شيخ محمد جمالي وجين دابتن جزا غاري ربي سنيا غفر يادچي سواني راتبوتو ديمو علما علمي اسيم بينه دراسا في شيخا كولين جبيستن خيف كيسا قف واتكما علمين علمي دا بكما دا اكا ربي امنو تلالما دين كان قبوتو لانه بيتيتي akka rabbiin caalu beeytee rabbitti amantaa rabbitti amanu makanaahu beekumsaatu itti sigeeyse warra amane beekumsa qabaatuutu baaxilirraa akka eegaman bineensa isin nyaatu yaa'u kana beekumsaatu isinirraa dhorka. Aboo na dhageessanii na dhagaa isinitti naasawa bineensa isin nyaatuudhaaf ilkee qaratu ha beeytanii fi kan beekin idduus beekumsa kana isinirraa eega.
هي خن دين تيسو جاما علمي تنتيسون كن دين كنتيسو جاما أحمد بن حنبل أكيجو نياتا أغاتي ربر باتشفتي علمين شيخا في درسة جبهي سافين دي ما بكت نياتا في أغاتي ربر باتشسا علمين أكسما محمد صلى الله عليه وسلم رحمه الله إن العلم أفضل من الجهاد لأن الجهاد مبني على العلم شرير هذا علم جهاد قالتي جهاد نمانو علم الرجال مجي بنين سبات الخيسينيات وديمو علم تدنا ما باسا وان سنفكان نتسير كفتون ده ميتي ونسينجو علمي ده شيخ كينيا شيخ محمد جمالي في دراسة نوف جبهيستني وريني جبهيستني تنركباسا ممي تكاما قلبي هو إفبرير تبو وري إفبرير جرون بانا تا إفبرير جرتني بانا بو وري إفبرير جروني جرتني شيخ في دراسة نوف جبهيستني خنندت دمني تيسوما دمالي جيتش خنندت دمني بركة ربي سناغو بركة ربي سناغو دين ايغو جاما أكاكاسيتي وطن بيكمسي نما سيچالو سيچالچيس أكا چالتو سيغودا نما سيوليتي اتسيدا قبسيسي أكا نما سنچالتو سيغودا ودو نبي آدمي في ملايكوتا واني إرى سجودنيف آدمي في سبمني سجودا بيكم سقباتو إساتي أچي جلا واني برمو علمين بيكم سي نما سيچالو اللي أكا سيخبجو سيتاسسا هنگا كسيتي كاملة ديرتن إسيني غلي جرا أكا سممس يو وان برودة دبدي نما سيچالو نما دين قبو صاحبا خادمتوني نيفي دوبرتوني درگگون شمرن تكا قدن كينياو نما نور رأي وجيادا خانت صاحبا نما جبتاتني قرآن خيستي قصة أصحاب الكهف جانيت قرآن قرأمو جرى كلام ربي غنيا خيسا سريتو درگگو دين قبطي إسانت صاحبه جان درگگو تنما نما چچالا گوته تما سرين سري داوي نبي توانين صفة صروف نقبدا أمو سرما دافي نفني جرسني وجيني قرآن خيستي آسامتي إسن نما بيكم سيسن الرقبو خنست صاحبا مجلس علمي خنني تانوري تنركبا سامي मेरे ना देविया साहिबा मजलिस इल्मी कननी तातनी अबो अफान तो कौन इरादा लाडानी तातनी गज्जबे इसितनी इसिन तु कामत हाफी इसिन तु दिन कनाफ बोले यनी अल्लाह अकबर हमिले अक्कन मन नगा फैया फिदतन उदोन ताने कुरान खैसा किस्सा तक्कदा केन्ये वलिंजे तंगना सरे warra gaggaari saahibdee warra gaggaari sanii wajjin dubbatamte sareen sarummaan isiidhaa isiin hambifne nama shariiqtu walii ilaalladhu ifin tuffatinii waltaane amma aboo isinii taate Sheekh Muhammad Jamaalii fi darasoota ni jabeessitanii diin kana ni jabeessitanii akka kanaa wajjin humna kanaa akka taatan sareen warra gaggaari dargaggoo diin malee waan biroo hin feenu jettu agarteeti iz awal fityatu ilal kahfi akka akkasi quba qabdan sanitti sa'aatii gabaabsuu fi yeroo akka sunuu sarummaan isiidhaa sanii wajji dubbatamuu isiin hambisinitti anumaaf jira malee boo rabbi biraa rahmanni isaa bal'aadha arrabooda nama shariika isaa beekan دلالجا سان غافتن نما وان نياتو ارك وان اني غبو غافتني جن اذني قلته او اتني شريكم تني شريكم ما ربين جالت ربي سنياخن شريكم ما ربين جالت ربي سنياخن اكا سري ور غغاري وج قران خيس دبتم تسن اكتاتني نسن رافد انا في ربك سنو اغو يود دبد اتساحب دا دلائدو نمس چالو نچالتا خنهند كما يقول شيخ الإسلام رحمه الله
وفيه دليل على فضيلة صحبة الصالحين رفع الملام خطاب خنرة نما سجال صاحب صدركا اسين قبضوت الرابرما سري قرآن خيسة دبتمت أصحاب الكافي وجين دبتمت خنرة نما سجال صاحب صدركا اسين قبضوت أسر رابرما جن تنبو دقا قبطي تكقفان نافي مال خجو الولاء والبراء namni tokko qaamni mootummaadha huccuu hoggansaa mootummaan isa kennee ittiin hojii geggeessi isaan je'ee qabaatu qaba. Habajaa qaceelfama isa kennameeti. Hawaasni akkasii isa beekuuf isin rabbii dachiisaniitu amantii tana isini kenne. Eenyummaan keessan akka beekamu. Uffataa fi dibataa fi nyaataa dhugaatii bobbaa galaa guyyaa ayyaana hundi wanni isin qabdanii amantii islaamaa tana hordofuu qabdan kana hordofuu qabaatuun eenyummaa qaama mootummaadhaa ka mootummaan biyyarraa mallattoo namarraa addaa itti kenne san akka qeebaluun isarra jiraatutti mallattoo shari'aadhaa ta'e isini kennamte uffataa fi dibataa fi nyaataa dhugaatitti amantii nam tokko hacalakkisu kan ta'in amantii islaamaa hacalakkisu kanaani ayyaaneeffatuu qabdan kanaan bobbaatanii galuu qabdan akkanaan nama rabbii ta'uu qabdanii isiniif ta'a. Eenyummaan keessan kun ni ta'a hinji. Kooyi qaamni mootummaa akkasii hogguun siin juusan kaayoo biyya tanaan kabanye hoggaan akkasii siimusan. Booqaamaa qalbiin qabdanii? isin kaayoo rabbiin dachiisamii eenyummaa rabbii isinii kanneen kabajjanii wanni wasata jiru mubaahi ta'ee hogguu hafu amantii nam tokkoo ka calaqqisu kan ta'in ka amantii ta'e calaqqisu uffataa fi dibataa ayyaana gammachuun hirriibni halkanii guyyaan alfusul fi siirati rasuul ibnu kasiiri katabe lal akkaataa uffanni nabii kan imaamanni nabii kan kopheen nabii akkan uleen nabii akkan kun akkana نما جلد يمتقبدات إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون أكتاتا جاللون تكيسا ربي في رسوله نمني سنردوبتا خيسين جلياتا أكنته قبا نتني قمنا والكيف ننقمنو ربي سنيها خنو قرآن فاتحة خيستي حقوق صلانو اهدنا الصراط المستقيم خرا جليرات يا رب نوكا چلچي خرا قچيلات نوكا چلچي جنة دعائن قدن نسون خرا غير المغضوب عليهم ولا الضالين خرا وري رد لنمي خنتين خرا وري جلتين لي خنتين يهودا نصارى خنتين خرانم تقوتي متي صراط الله المستقيم نمني سنك يسيت النبي في صحاباته قبا مسلم يسوان تاتنيف اينيوما خيسان هردفون قبدني بو مقام انتي تنياني هردفنا وريه تمي نمني فردر الله مرة تايه هدوم ماري تاجي اختامني تقوي تا تقوم يزيني ويو بو تقوم يزيني ويامي نما ميكا جلا اواتون دا قمنو تقوه نقامي هاي يو يسني قلت ربي برغا اتسني هاقل يو يسني قلني ربي سني هاقل من تشبه بقوم فهو منهم حسنه الشيخ الألباني حديث نقول كفر النمط يسجع ابن تيمية رحمه الله اقتضاء الصراط المستقيم خطاب سني كوا اگر تني نمني نما جالت وجه خافما جن قياما نما اكيسيتو نما اتراحفو دبدسن دلغاساتي وجه ربي سخاسا دبين قلبي متبر دلي متا خينياتو نوادن ديسيسوي تنمن غلطا سامبينه لكي فدتني سلسله هم فدت ني فدتني بو لكي كمالي ني فدتني قربان نما جالته وجين خافما قياما دلغا اني دلغوسني وجه جزاسي خفلا ماري خينيا يملو نغر انچلم هندن دنيو تيچينكي فيچينكي تجيسه لا نمني نما جالته وجه خافه مبكي تسنجل برباد نما المرء مع من أحب يوم القيامة خن سيقلو قبا خيسة ساتش فقادو من تشبه بقوم فهو منهم خن حديث نقون كفرسيس دياتا حرام بريقو تيجي
كم نتيميان جسم كان حديث نقول حرام برقته كفرسي سدياتا مراتب تكليفا خجولين أصولا ريفو شيني خينيالين جسن هم انسان كيف ديمته هي كما قال الشافعي تكليفني عند جمهور الأصوليين 5 خنا غيزات مراتب ساتين ديمه ومباهي غيزتو اتفاقاتون كراها أفضل خبروتي يجودا جان نمني نما اتفاقات الراهي أكاكوا قبطلان إنيو أكيسنا نمني نما اتفاقات نمني أمتا تقفاقات أمة مسان الراهي ورى أمة خيري دا رب نواغن أكاس رب نواغن دين قد جبيسنا شرعي ربي خينياتسني جبيسنا هاي أسمتين دابا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته تكبير اسم غرغدو غنجا اچيمتي تكبير ربي رغدو دايمتي تكبير شيني ارغان اني دبرسم غدو عجائبات كان وكسيمي يو ريفه سبرن نبي فكاني مروچو قبل يو اريدار كنه جلبونه دغوغون قبل نبي صلى الله عليه وسلم قديسا جي كيسا يو قرن نبي فكان مغالا غدو دفنه مغالا بنفنه فكان يو يتن اديس ابابا فكان يو يتن سنتو بيخاي نوتي بكفينا يو ديمن نبي فكانا غندي خنيا نوتي باديا بكمنا فلتيدان كتاسن كيسا دفنه بيخ غندي خنيا مغالا تنن دفنه بيخ خنما مغالا خنا دفو يو اركي اكنا ماجي دكت كو ملك كبتا سينجيبه سن ار مغالا تن خيسه بكاي في غلطن بكتي سنسني غوري درسمان تونس اغلا تومتوها درسمان اغلا تومتو هتو نما درسمان في ديبه درسمان منابيتي نغدا توكو خبيابه جروبه اكاسما نغني دوني جرا يو دلغتن كارشيني اركدني چو بريو درسمان سببا نغداتات درسمان سببا مغالك غلوتات كن وكزيب هريان تيتو نخافو جرتي خرجيسو جرتي الحمد لله جي الكين رالم تجرتي نما يدو خنت يا سودان وروني مجلس خنا دراسات انا كنون سودان هل كان يغيا وان كبنا چنكاين يو اركتن گماشه يو بردن گماشه تکا دراسات كنو يادن غري سانتي وجه نما سدي مقادو ملي برنكوتو توكوفا محمود علي دي شيخ خنا نكد في راتريس جينت بيا خنا يغرب بسفيد شيتتي غافتو ماكسي خاتم مقاله غريبا غابيني ماكسي خاتم مقاله غلي غويا مركاتو خيس اولا ميشا بتمتبتا اولا غلغلا خوفا غلا عبادو مربيتو صلاتاو ديروني جميس ممارين غافيتو غير شيتيچن علمي برتا تنافين برني اك يوم منخيا اگبه منخن كيني اگبا نقراسي جچودان نمت جلتي سكي اتتافي وجوراتو محمود خان الله اكبر اساتيان سودان نمني ايغا شيتيچن اوجولن دفان حفورن بافن اكاتا اني بربادون دمتي دابچو قمنا جچودان خطابني يوس برباچس خطاب سران كته نوت سيغوت جرو في جرين افدا يو برباد مدور سيبنا تايتو مقرايس جچودان متي دابچا تورن كنمتي احمد هاغلتو من تكبير صدفان غري سانت وجين ابسا محمديس هل كان يغيا افورن فراتن جروت سدين كان قفا مقاده وسلطان وري اما اسجرو خوني في خاله جرولين قالي سا هاغو جاميزين شيكوتين شيو منور ماجت مغالان تون قالي سا هاغوت سجلت ياول تجامي يو مغالان شيو مجمال قالي غوتي شيكن غرغدا اولو في خدم شيكن غرغدا اولو في غما بو بربادن غما باسا غما نبو بربادن غما نباس تجاجل خنافي مي بكما خير اتسان اججام وي بكامتو تسنا جامو قالي سجل رب سنابوت غير امن جنة كم كيسه چلجي قالي سجل رب سنابوت ورا قالي غوتري رب سناتايسو سغنتان غا ببيدو في مياوان هيتو تجرا جولين غازتي ساراكا غازتي ستي سغنتا سراكو بيس دجرتي نشيدا في ورلوم متا بتوره ددا حقو بايجرا هندف كلن
لون تدوما جان يو هندامورانيس فون تدوما جان كان مو كزيمت هند ولينجا وفيس نجباتي تاكتابرو خطون تاني جرون نخون وروني أما مكادا ومخون ورا كتاباس بحر المحيط كتابة شيء كوتيب بغايتو جولين توني جت درسوني أموني بيخ بحر المحيط أين يكاي شيخ محمد أمين الكرو علي بقول كاي كتاب نسم نمني برتي نركبه بيخين يخنا تدو نركبه يروح الدو وانا ما نمني عمره ديبو رب لا في سيف في خنايتها واني جان حاجي كنت خين يخيسا نما تقويو أركان حاجي يعني أبو حاجي بقايا أبو جمال سينجي أما نمني عمره مرسا أنكنا تكيل كاو مله تتكلم كيف لما تكي حاسون أفتشر تبيه ربي ورّا يروح ديبو رب سنادايز إبادة أشنا كوس نيارا فيسو بداسة جرا إنيو بداسة هنجوسن شيء بداسة موس كانوا سندرا مو بداسة هندرة جبارة هذا منا كان خرا أونلايناتي شيء تجاهل را تفسيره كرا أبا منا إسيراتي فيات أبا منا إسيراتي بقيا رانتنا أمة خندرت أبا منا خيا جلت كوايته غرين أبا منا غلط هم بيتو بس أبا منا خيا غلط كبا درن علمي جباتي أكنا برت أميرة حواس خنا خيستي أميرة هي وجنا تجاجلا خنجرو يروحون تديني في الفاجرو برنوت درن كبرت أصوم متاخ يا عمران ديمنجن جت شودان شيخ محمد جمال وجه مريتي أصو إني كوبان كمنه عمره باكيجي غوتو غيا